تربت ءَ گورنمنٹ گرلز ماڈل ہائی اسکول نودربراں وش نیوز ءِ 5 سالی کرد ساڑتگ۔ دلگوش کنیں کیچ ءِ زالبول نودربرانی ہیال ءُ لیکہاں۔ بس، وش یک باز وشیں چینلے، وش ءَ ما چاری، وش ءِ ہر شوہاں، وش ءِ شوہاں چہ ما ہمے سکتا، تعلیم منی دیما اتکا، وش ءِ شریں معلومات مارا دنتیں، وش ءِ بایدے کہ امداد بہ بی، انوں ما وش چینل چارتے کہ آیانی مالی امداد نہ بوگائیں، ما وتی صدراں چے، وتی صدر صاحباں چے درخواست کنیں کہ وش چینل ءِ مالی مدد ءَ بکنتیں۔ وش باز وشیں چینلے و مارا سک باز دیما آرگائیں، بلوچ قوم ءَ را پروموٹ کنگائیں کہ دیما بیتیں و یک ہائی لیول ءَ بلوچ وش نیوز ہائی لیول ءَ برگائیں و ما لوٹی کہ وش نیوز ءِ مالی امداد ضرور بہ بی۔ من اے گوشگ لوٹی کہ وش ءَ مارا باز چیز داتا، مئے بلوچ راج قوم ءَ را دیما آورتا اور مئے تعلیم ءَ را بھی دیما برتا۔ مرچی وش ءِ بدولت ءَ من بازیں چیز سکتا۔ گوشاں وش باز شریں یک چینلے، مئے بلوچی دود ءُ ربیدگ ءَ دیما برگائیں۔ شریں یک مئے بلوچی انت کہ مئے یک اولی یکے چینلے، باید کہ وش بند مہ بی۔ مئے خواہشے کہ وش بند مہ بی، وش ءَ ہچ وڑا بند مہ کناں۔ ما سجاں چہ پیسر مئے شما وش نیوز ءِ سک باز منتواراں کہ ہرچ ٹیما مئے ہرچ ڈولیں پروگرام باں کیت مارا دیما با۔ و وش نیوز ءَ مئے ہرچ ڈولیں پروگراماں دیما برتا، آئی ءَ مئے ٹیلنٹ ظاہر کتا، مئے بلوچی ثقافت، کلچر، جو کہ ما ہچو وھد تک نہ زانتا کہ بلوچ قوم چی یے، آئی ثقافت، آئی کلچر، آئی چیز چیز استا کہ اناں۔ ما وش نیوز ءِ بدولتا مرچی اے درائیں چیزانی بارا معلومداری مارا ہستیں۔ و آئی ءَ چہ پد ما وتی سر وزیر بلوچستان، جس کہ وزیرانی گوما اے درخواست کنیں کہ آ وش نیوز ءِ بند بیگا چہ آئی ءَ اشتہار بدنت و آئی ءِ بند بیگا میلیتیں۔ چہ کہ وش نیوز مئے یکے بلوچی نیوز چینلے جو کہ مارا دیم بابا۔ آئی ءَ چہ پیسر ما انچیں پروگرام جوڑ کتا، بلے کس ءَ مئے ٹیلنٹ دیما نہ برتا، کس ءَ مارا پیش نہ داشتا کہ ما ہوں بلوچستان جیسے ڈسٹرکٹ تربت ءِ تہا انچیں ٹیلنٹیں جنک ہستیں کہ ہرچی کت کناں، بلے مارا ہنو وش نیوز ءِ بدولتا ما درستیں دیما داتکگاں۔